استاد ڳجهارت چئي ٿي، مرد ۽ عورت جي ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ هاڻ استاد ڀڃ ته خبر پئي. ها، عورت ۽ مرد جي ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ها، ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ڇورا هي ڳجهارت گهر ۾ هلي. اي نه نه استاد غلط نه سمجهه، ڳجهارت آ ڳجهارت. واه سائين واه، مرد ۽ عورت جي ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ٽنگن جي وچ، اڙي بابا هي دل هوندي آهي، دل هوندي آهي بابا. اي نه نه استاد دل واري ڪٿان آئي، ٽنگن جي وچ ۾ دل هوندي آهي ڇا؟ ها، ٽنگن جي وچ ۾ دل ڪانه هوندي آهي، ڇا هوندو آهي؟ ٽنگن جي وچ ۾، ٽنگن جي وچ ۾ هڏا هوندا آهن، گوڏا هوندا آهن بابا. بچ سي اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ مرد ۽ عورت جي ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ٽنگن جي وچ ۾ بابا ڏس نه ٽنگن جي وچ ۾ اهو هوندو آهي گوڏا هوندا آهن، گوڏا هوندا آهن ۽ هڏا هوندا آهن، ٻيو ڇا هوندو آهي؟ اي نه نه استاد اڃا بچي گوڏا. بابا رت آهي، ٽنگن جي گوڏن جي وچ ۾ رت هوندو آهي؟ رت وري ڪٿان هوندو آهي؟ رت ڪونه هوندو آهي؟ رت ڪونه هوندو آهي نه. پوء اهو ڇا آهي؟ مرد ۽ عورت جي ٽنگن جي وچ ۾ ڇا هوندو آهي؟ ڇا هوندو آهي ٽنگن جي وچ ۾؟ اڙي بابا ڪانچ هوندي آهي، ڪانچ ٽنگن جي وچ ۾ هوندي آهي، ڪپڙا هوندا آهن چريا. اي نه نه استاد ڪپڙا وري ٽنگن جي وچ ۾ ڪٿان آيا؟ اڇا ٽنگن جي وچ ۾ ڪپڙا ڪونهن؟ ڪپڙا ڪونهن نه. الله واه سائين واه مرد ۽ عورت جي ٽنگن جي وچ ۾ هوندو ڇا هوندو آهي؟ ٽنگن جي اڙي بابا بس هاڻ ڳجها ته مري وئي نه، هاڻ ڪو پهرين ڌڪ ۾ ڳجها ته مري وئي. ها ڳجها ته مري وئي. ها نه بابا، بابا عورت ۽ مرد جي ٽنگ ۾ اهو هوندو آهي جنهن مان پٽ تون هيئن ٻاهر نڪتو آهين، اهو هوندو آهي ٻيو ڇا هوندو آهي؟ ها؟